اوكي ثانك يو كبر حاو سنغال تنريغا مجمرة إناف دحر دندن دحر انترناشنال دحر ماكبلي دحر جداي دحر زمن دحر نوهان ديهم زلهم دكتور زمن جن تهوي خلوه سلزبله كحلفه ايه بزح سب سلزيبلنا ون كأخلنا يو ببزلنا أبتريغانا حز دكتور زمن كوش دايو دحر دحري خاء إناف زيناف في الله هادو إناف زيناف تزيله دندن مالك تزيله دحر انترناشنال اوكي حراي بتزلو ريغانا خنكيد ابريغا زلهم بخوم خنكيدنا بزو حسابات ايكون زلهم يحوال اوكي إنا دكتور زمن مايك نابها دحريو إناف زيناف تزي كوينو دندن الجسل كان اوكي ثانك يو هاي سمع له سمع انت اليوم الكتاب دكتور زمن الجسل كان له هو سمع له اجي ثانك يو تبغى تعمل دانيال حوي سنقال صبغ مقلتي دكتور زمن مايك مسده حزيا له مايك ندير بله I did remove the red وطي حقته وحياده حجي حزيا له مثلا سمع له من البا دانيال سمع خان سمعون له قالوا ثانك يو سنقال حوي as usual very excellent presentation صبغ ناب حدنا ناب reconciliation قد كاد وصل انديو كاب جيجاتاتنا انت تمهرنا زبل I like it تعرفها باهيلوني اباخا دايمنشن كوس خلا زدلوين كحتى كازدلزي انتايو ابت وان درجي ويون اب ساعات هاي سلاسي زنبرو سبسلطان ኤርትራውያን ንኸባቢ በዓል ወክድባን ህዝቢ ኤርትራ ክጠፍእ ሃይለ ስላሴ ወይ እውን ደርጊ ክእዝዝ ከሎ ኣብቲ ሽዑ ዝነበሩ ሰበስልጣን ሓደ እንታይ ኢሎም ነይሮም ብህዝቢ ክጠፍእ ከም ዘይብሉ ጠጠው ከም ዘበልዎ ኢና ብታሪክ ንሰምዕ እሞ ኣብዚ ሰዓት ዘለው ጀነራላት ግን ወይ እውን እቶም ሰበስልጣን ንክጠፍእ ድዮም فريدم ودخون نزه حزبي يبل لابنت كم ابنت زطقسسي قلعو زليلهم كادم خلو مچم بعلو كون انت ساعات امين تي بعسلطان تزاز هبدل توكسي لنو زيا كل جزء بازل تجبر نفس ساعات سي تموال فاليو نايت حزبسي نايتي فلاي نايتي مكلخال حالتاسي انت خويني وتا شو زا خايتو كيسك اقتل تبل كم سنه حساب مقبال ناسي انتهى الى بزح غيزه حجي بزح غيزه نتساعات غدف ويونتهم ما حتونينا خصص زلنا نحنا دمانا وكنت بيت نقبض لنا خويني يسمعني تقداميتي حتى مالي تخاليت حتى دماني حزباو بلا اميدا كله افتا سمياوي مصحفهم سي نحنا لا من ابتل المصحفهم ناي دقم تقطع حالتات يخنن يبل نظم قلنا دماني بمولوتي تغالاي تقبلوا كم سنه حساب بيقالسلون يا مالتي حجي دما ناي دقم تقطع نفقد عينه قالسي نابنت بزي اثيوبيا اذا قاسنا عوت اكلن يزبل عينت ايتوتات قالو حجي انتايو افتر ريكونسيليشن قطنا نخلنا سكاتوال فاليو خمين لنا متين كنغو دبل نعي كل جزء بازل جبن حجة أنا هوا أمريكا بس كندا اللي هي بذله قال من الناس كذابهم كله خسي كابجت على توجه يوم كنسهم عبد ساعات ذي شكاب جمعهم ويسكنون مستحيلهم سي نتسأقم كم تسأق حسيبهم سين من تاي أناس كقال خمسة أسبوع يكون نزبل قال أستمه خباب فتن كله مسألة ينديو أزبل مالتي الخيبان حجي عن خان تايبل أمون قلت كالتهاد بالي مثلا نحاوسو دلنا خويني سمعنا أكثر من سيرنا جزي سغات قوة دلها تعالتات كاب خمينا انتنسيفاي كن قوة ويسن بيننا محبات كن قوة لزبل كاخوي بيزا فاضل قباني تردي خانة تكون سنقال حاوي تسفالني يغني لودي صبو دكتور كل انتن زقرب كاين فاليدين كما هاون أنا تحساسبانين سلمنتاي خموز خون نزبل
ready made መልሲ የብለይን ሕጂ ክህቦ ዝኽእል መልሲ ዳርጋ የብለይን ግን እንታይ ምበልኩ ንቕሓት እቲ ደረጃ ንቕሓት ናይ ህዝብና እዩ እቲ ንቕሓት ደረጃ ናይ ህዝብና እንታይ እዩ እቲ ጸንሐ ጸኒሕና እንጂ ወሪስናዮ መብዛሕትኡ ግዜ ኣብ ሰብን ኣብ ውድብን ኢና ንኣምን ኣብ ሰብን ኣብ ውድብን ኣብ ነፍስና ይንኣምንን ኢና ኣብ ኣሰራርሓ ኣብ ነፍስና ከምኡ ዝብሉ ኣምራት ኣይጸንሑን ክሳብ ሕጂ እንተሪኢኻ በቃ ናብ ሰብን ናብ ውድብን ሪኢኻ እንተ ኮይንካ ኢሳያስ ኢልና ኩልና ከም ኣምላክ ከም ፈጣሪ ገይሩ ርእይዎ ሰብ ኣብ ኣዕሊግናዮ ከዓ ውድበይ ምስ በለ ከዓኒ ትሪኦ ኣለኻ ክሳብ ሕጂ እተን ውድባት ኣተን ምስተበታተና ምክንያቱ እንታይ ዝብል ዘለኹ ህግደፍ እውን ሕጂ የላን እንደ ዝብል ዘለኹ የላን ሕጂ ሓደ ጉጅለ ናይ ዓመፅ ጥራሕ እዩ ዘሎ ህግደፍ ዝነበረ ክሳብ ሕጂ ህግደፍ የብል ህዝባዊ ግንባር ዝነበረ ክሳብ ሕጂ ህዝባዊ ግንባር የብል ተጋድሎ ሓርነት ኤሪትራ ዝነበረ ተጋድሎ ሓርነት ኤሪትራ ይኽብል እዚ ንሕና ንስኹምን ዝብል ኣተሓሳስባ እቲ ዓንተወይ ዝብሎ ዝነበርኩ ካብ ኣርባዓታት ጀሚሩ እቲ ፖለቲካዊ ንቕሓትና ኣብኡ ተመስሪቱ ጥራሕ ይኸይዱ ብኡ ኢና ምፅውዋር ንስእን ዘለና እቲ ናሽናል ሪኮንሲሌሽን ዝጠፍእ ዘሎ እዚ እዩ ስለዚ ሓደ ካብኡ ሎሚ እንታይ ይረኣየና ኣነ ንኣብነት እንደንውሰዳ እዛ ሕድሪ ጀጋኑና ነቶም ህግደፋውያን ዝበሃሉ ከማን ዝተፈቕደሎም እቶም ህግደፋውያን ኣብቲ ናቶም ፓርቶክ ነዞም ሕድሪ ጀጋኑና እንተመፅኦም ኣብኡ ከለዉ ባውንስ ገብርዎም ስለዚ እቲ ምፅዋር እንዳመፀ ይኸይድ ኣሎ እቲ ሰብ ናብ ርእስቲ ገፁ እንዳኸደ ይኸይድ ኣሎ ካብ ውድበይ ውድብካ ኣነ ንስኻ ወፂና ኣብ ርእስቲ ኣብቲ ጉዳይ ክንኣቱ ጀሚርና ስለዚ እቲ ሓይልታት ምክልኻል ናይ ኤሪትራ ከዓኒ ናይ መን ኢሉ ዝሓስብ መስለካ ዳርጋ መብዛሕትኡ ናይ ህዝቢ ሓይልታት ምክልኻል ኢሉ ይሓስብን እዩ ናይ ህዝቢ ቅዋም ተትነብር ከዓ ኣነ ነዛ ቅዋም እዚኣ ክሕልየ ዘለኹ ኢሉ ከም ዝሓስብ ኣይዳለናዮን ኣይሰርዓናዮን ስለዚ ኣነ ናይ ኢሳያስ ሓላዊ ኢሉ እንድሕር ሓሲቡ በቃ ኣንጻር ኢሳያስ ዝኾነ ክትገብር እንተዳርእዩካ ካሃርመካ ባህርያዊ ጌርካ ትወስዶ ስለዚ ለውጥ እንተደኣ ኣካይድና ለውጥ እንተደኣ ኣብ ኤርትራ ክመፅእ ክደሊ ኮይኑ ሓደ ካብቲ ክመሓየሽን ክልወጥን ዘለዎ እዚ ሓይልታት ምክልኻል እዩ እዚ ሓይልታት ምክልኻል እዚ ንህዝብን ንሃገርን ከገልግል እየ ዘለኹ ነቶም ሽማምንቲ በብእዋኑ ዝመፁን ዝወርዱን ዘይኮነ ነቲ ህዝብን ሃገርን ነቲ ቅዋም ሃገር እየ ክምእዘዝ ዝመፅእ ዘለኹ ዝብል ከነዳሉ ክንክእል ኣለና ፀገም እዩ ከቢድ ይቀሊል ኣይኮነን ሕጂ እውን ሓይሊ ዝዓጠቐ ሒዙ እንድሕር ደኣ መፂኡ ንኢሳያስ እንተደኣ ኣልጊስዎ ዋላ ኩ ይኹን ካብቲ ውሽጢ ዋላ ብደገ ዝመፅእ ሓይሊ ይኹን እቲ ሓይልቲ ድሓር ኣብ መወዳእታ ኣነ የክብለና እዩ ስለዚ ካብ ሎሚ ጀሚርና ዋላ ምስኡ ኔጎሽየት ክንገብር ክንደሊ ከለና ኖ ስለ ዝገበርካ ውዕለት ትደሊ እተኮይንካ ውዕለትካ ንኸፍለካ እታ ምክልኻል ግን ናይ ህዝብን ናይ ቅዋምን ክትኸውን ኣለዋ ንህዝብን ንቅዋምን ዝሓሊ ንህዝብን ንቅዋምን ዘገልግል እምበር ነቶም መራሕቲ ዘገልግል ክኸውን የብሉን እንዳበልና ካብ ሎሚ ነንሕድሕድና ክንዛረበሉ ከነዕልለሉ እንተደኣ ጀሚርና ፅባሕ ንኮታ ዘይትተርፍ ለውጢ ክትመፅእ ክደሊ ከላ ኩልና ሽዑኡ ንሳ ክትግበር ኩልና ፀቕጢ ፅልዋ ፈጠርቲ ኮይንና ክንርከብ ስለ ንኽእል ከይሰልሰና እዚ ኣርእሲ እዚ እንዳልዓልና ምዝራብ እዩ ኣነ ፍታሕ ኮይኑ ዝስማዓኒ ስለዚ እቲ ንቕሓት ናይ ደለይቲ ፍትሒ ካብ ግዜ ናብ ግዜ ይዓቢ ከም ዘሎ ግን ምንም ዘጠራጥረና ነገር የለን ንሕና ቆልዑት ከለና ዝከደካ እንተደኣ ኮይኑ ኢሞሽናል ኢና ነርና ኢትዮጵያ ምስ በሉና ንኢትዮጵያ ንፀልእ ንኩሉ ኣምሓራይ ኣድጊልና ኢና ንሰርሖ ንኩሉ ኢትዮጵያዊ እዞም ኣእዱግ ትሪኦም ዘለካ ዋላ ኣብቲ ዩኒቨርሲቲ ምስኦም እንዳተማሃርና ከለና እዚ ኣድግዝ እኳ እዩ ገለ ንብል ምክንያቱ እቲ ፖለቲካዊ ቶን ከምኡ ከም ትኸውን እዮም ዝገብሩካ ሕጂ ነቲ ህዝቢ ካብ ከምኡ ክነውፅኦ ክንክእል ኣለና ዛትስ ዋይ ኣነ ሎሚ ንህግደፋውያንሲ ብካልእ ጌርና ክንጥምቶም የብልናን ናብ ዝብል እስከ ኣጀንዳኦም ንርአዮ ኣጀንዳኦም እዮም ዘይተተግበረ ኮይኑ እምበር ንሳቶም ሰብዮም ነይሮም ናብ ዝብል ምሻለካ ንሶም ከመን ኣለካ ሰብዮም ነይሮም ናቶም ድኽመት ኣጀንዳኦም ባዕሎም ዘርቀቕዎ ከተግብሮ ዘይምኽኣሎም ናብ ዝብል ኢና ንመፅእ
شعنساتهم كأنا عنا ونسخون كأسبيكم نسخون من أجندة نيركم أجندكم كتتجبروا زي تخلوا خمانائكم كأقبلنا دحراي شعيت رحنا خن مهار نخل شعيت رحنا خن برابر نخلي لحسب أنا hopefully ملي شلكا خون خلي cultural values بالكايو بزح أجامات هلو يرد أنيو زمن أسات زياتهم كأني كنديت أجم حليفهم زموت يوم كنديت غيري يوم زموت يوم كنت أورهم كل زلنا خوين سمعني كمان يكونون بزح ما نجر أمامه سلازي اندات تصورنا كي دخمنا جن قس اندابلنا اندذا دقاقيمنايو اندات رد انك خدو نابتقون مسمر آتيوم كأني دقفتنا يتلوط خمزخونو عمود عطاون نسومن هزبن كحقوس خسرحو خمزخونو خقبر كمزكال جن قاوشت اي عمن سعري يدلي دخام يدلي قولنا جن انت دعا نن اشتاي امن دربينا جن ختقبر زيك النجار يلن اتحساسبا ملوات نتي قداي كابسب فليخا نتي قداي ترح مرأي هقدف كنبل كندل خلنا نإسياسن قلن قديفنا نتا بروغرامو مسكن رأي كبل زدول خوا مخنيات كأ بزو مخنيات زي سلازي اتحساسبا انت لويتنا اسرار حناون كن لوطينا يغني اللي Okay, thank you. حاونا سنقال تاريغا نحزة. I think enough is enough يلن مثلني. دندن وسدا. دحر دندن كأ من يزلو. دحر دندن where is it? I think international يزلو مثلني. Okay, دحر Okay, وسدا دندن وسدا. Okay, مثل لغدا. مثل له الله خدوا مايك اوكي ثانك يو سنقال حوي سلام مجمرتا سلام كلك هذلي كل خاطكم كالسلام سنقال انا انتاكم لك هذلي انا ابنوس ادمي ابتي قالسي تسلف كسبه ودا 14 عامات مالتي ندر راسي اسقع حويخا أنا خا أبنوس إن الفولتاء كم سمتن دحر بايتاناتك أتقالسي وي أبين يركا قال دحر بايتاناتك دليل له أنت عارف تقولن الدليل أوكي دندن تا لينك سجل كي أبا قليت والله نعوه قرفه نتحتهم اللي سلكاجن بقدامه يمت إسلامرس حفشة ودحرة بايتا نجيرنا نيرو خلينك سدل كعبون كسمع مالتي صوت كاتاتلو دحري دندن من يزلو تديتجا جيت حفين يرتريجا دحري دندن من يزلو اوكي وات يدي ده اوكي وات يدي رمالتي international وسدا international مايك وسدا اوكي سلام يسمع اللي خده حوات يسمع اللي خده يسمع اوكي يغني اللي هو سمع قال حوي مجمرت اقات الموديل ترخبو نعخان نملو بيتسبكم صنعتي هبكا تتوغود لها تمهرتي نبحك دس زبليو غني لنا أنا زي سنقال حوي تحزل لمبرزين أي شعبية أبساحل كله كمان أي رداني توانكم فتسمو نتاش ما يردانو حنت حتيك حتى من البات دحر زي تخونا ونحلفا يتم حمشت أدالوتي نايتي كتنبوبول صنحكا من يوم نيرم نساء أفتي واناويك من لسانقن أفتناتهم صحفنا حتى تني نشتي خلو ختي حنقولي نقرنيو افتح وناوي كبلجن نحنا ريكونسيليشن قال لك تبني تاني حكم
نحنا أبحان قلنا دا ودبات زلو أمبر أبايتا ودبات زبهال يلن زتباسة والهزبي يلن جن وحدات أبكنمت كوينهم كرايو زدليو كم مثلن فتحن ديمقراسين زرحقو بنتاشمو بكونتا زي قيدو وحدات يوم هزبي زخفافلو دلو أمبر أنا ودبات أمينين دبات زبهالا يلوان زتباسة هزبي يلن سلازي مهورات نفسهم ودبكم بوليتيكنياتات مهورات يتم كتقالسو تخولو سقم تكتوسلو مخنيات انتاي زولو عندنا بجلتات تودبهم كسب حج نحنان اب شعبيه ويكا هيدف مهورات يبدل اليوم مهورات كلت عينت انتاشمو كصاوتي يخوليهم الوتاون او تاون نبل اب دنب تقاومون اب بجلتات تسنبرهم ولا حنت كاوزت زي تفلي عينت السرارحة كايدا زخدو مهورات الله نزيوم كعقب كنوبلم اين خيلن دينا كسمع سنا كننا مالن كسمع سنا فرحنا كنبر نحن ابدقنا وصاين كلها ناينا نقدلنا ابدق من قدنا تعصيو تخفافلنا كم زين قالس يجبرالو او اشتها كم نصنت عدنا كم قدفنا كم نخيد يجبرالو ስለዚህ እቲ ከቃለስ ዝኺል ምሁር ተጠርኒፉ ነፍሱ ወዲቡ ንህዝቢ ከቃለስ ዘይፍትን ወይ በኮንፈረንስ አዲ ክጥርንፍ ቴንክ ማይክ ፍሪ ራይ ጽብቕት ርእይታ እቲ ሃገራዊ ስኒት ንብሎ ዘለና እቲ ናሽናል ሪኮንሲሌሽን ሲ አባይታ ፖለቲካዊ ሰልፍታት የለዋን ሽመይ ዘለዎን እምበር ሰዓብቲ የብለንን ስለዚ ንዘይ የለዋይና ልተዓረቃ ንብል ዘለና ትብል ኣለኻ እታ ናሽናል ሪኮንሲሌሽን ሃገራዊ ስኒት ሃገራዊ ዕርቂ ክበሃል ክደል ከሎ ዝተፈላለየ ሰብ ዝተፈላለየ ገይሩ ዝርዳእ እታ ቅንዕቲ ትርጉማ ኮይና ንዓይት ስምዓኒ ግን አካላው ምትህንፋጽ ናይ ተፈላለዮም ዘለው አካላት ዘይኮነሲ ናይ ተሐሳስባ ጥርናፈ እዩ ምክንያቱ እንታይና ንብል ዘለና ወድሰብ ዝተፈላለየ አተሐሳስባ ክህልዎ ባህርያዊው ካብ ዝብል ንብገስ ክፍጠር ከሎ ሒዙ አተዓባቢኡ አራዳድኡ ዝኸታ ብዙሕ ነገራት ይጸልዎሞ ዝተፈለየ ካብ ሓደ ካብ ናይቲ ሓደ ዝተፈለየ አተሐሳስባ ሒዙ ክብገስ ባህርያዊው ኢልና ንሓስብ ስለዚ ሃገር ግን ክንርከብ ክንደል ከለና ኩሉ ግዜ እቶም ዝተፈላለየ አተሐሳስባታት ዘለዎም አተሐሳስቦም ጠርኒፎም ንሓደ ዕላማ ከም ዝቃለሱ ግን ክግበር ይከኣል እዩ ስለዚ ንዓይ እታ ናሽናል ሪኮንሲሌሽን ብከምዚ ኣየ ዝርዳእ ስለዚ ሰልፍታት ኣለዋና ዶ የብልናን ብዙሕ ዘገድስ ኣይኮነን እንተደኣ ኣለየን ኮይነን ጽቡቕ ምክንያቱ ዲሞክራሲ ብዙሓት ሰልፍታት ክህልዋ እዩ ዝያዳ ውሕዝ ዝገብሮ ካብ ውሕዳት ብዙሕ ግዜ ግን እተን ፖለቲካዊ ሰልፍታት ኢና ኢለን ንነብሰን ዝገልፃ ኣብ መወዳእታት ፕሮግራምን ሓደ ኮይኑ እንድሕር ረኺብካዮ ግን ሞስኻት ግን ዳኣ ዘይ ሓደ እንዳኣልክን ብዙሓት ኣይኮንክንን ምክንያቱ ህዝቢ ልክዕ ከም ዕዳጋ ኣብ ዕዳጋ ክትኸይድ ክደሊ ከለኻ ክዳን ክትገዝእ እንተ ደኣ ደሊኻ እቲ ዕዳጋ ዝተፈላለየ ሕብሪ ዝተፈላለየ ኳሊቲ ዘለዎ ክዳውንቲ ኣብ ዕዳጋ ክፀንሓካ ትምነ ምክንያቱ ናይ ምምራፅ ዕድልካ ሰፊሕ ይኸውን ስለዚ ልክዕ ከምኡ ከዓኒ ኣብ ሃገር ክንከይድ ክንደሊ ከለና ዝተፈላለየ ርእቶታት ዘለዎም ሓይልታት እንተ ደኣ ኣልዮም ብጣዕሚ ፅቡቕ እዩ ምክንያቱ ሰብ ክመርፅ ይኽእል ውድድር ናይ ሓሳብ ክህሉ ክደሊ ከሎ ጥራሕ እዩ ብሉፅ ነገር ክወፅእ ዝኽእል ውድድር ናይ ሓሳባት እንተ ደኣ ዘየልዮም ግን ብሉፅ ነገር ናይ ምርካብ ዕድል ፀቢብ እዩ ዝኸውን ስለዚ እንታይ ምበልኩ ኣነ ፖለቲካዊ ሰልፍታት ሕጂ ኣለዋና ዶ የብልናን ካልእ ጉዳይ ኮይኑ ክህልዋና ግን ንደሊ ፖለቲካዊ ሰልፍታት ጥራሕ ዘይኮና ከኣኒ ሲቪካዊ ማሕበራት ክህልዋና ንደሊ ዶ እዎ ንደሊ ይብዝሓ ከማ ንሳተን
ጽቡቅ እዩ ዝተፈላለየ ኢንተረስት እዚ ኣይተጠመተን ንኣብነት ናይ ደቂ ኣንስትዮ እንተዳኣልን ንደቂ ኣንስትዮ መሰለን ናይ ምሕላው ክጣበቃ ዘለዎ ንሳተን እየን ስለዚ ኣብታ ጽባሕ ንመስረታ ኤሪትራ ካብ ሎሚ ጀሚረን ናይ ደቂ ኣንስትዮ መሰል ክሕሎ ክሰርሓ ክምህራ ክቃለሳ እንተዳኣ ጸኒሐን ጽባሕንኮ ጸለውቲ ሓይሉ ኮይነን ንሳተን ኣብ ኤሪትራ ናይ ደቂ ኣንስትዮ መሰል ንክሕሎ زيادة عدل كفترالنا يخلا سلازي مهلاون ناي كلن يدقف زي مهلاون راح يحمى تخيل اي تخاني ناشونال ريكونسيليشن كله نناتو دليت كمالي ايدلي زز تفالي رئيتوتات هالو هاجر كن مسرت انت اخوينا كم هاجر كن ناشونال ريكونسيليشن يلينا نتتفالالي زلو التحساسباتات بوحدو كلنا نسامع معلو ايناي انداتبحلنا لومي ግዜ ኸይ ኣኸለ خሎ ኮፊልና ተራዳዲና እንተ ኣጽኒሕና ጽባሕ ተዓድልቲ ኣኽን ረኸባ ክንደል ኸለና ኣይክንዋጠጥን ኢና ኣብ ምትፍናን ኣይክንኣቱን ኢና ግዜ ኣይክነባኽንን ኢና ነቶም ተሰማምዕናሎም ጸናሕና ቀልጢፍና ኩልና ናብ ምትግባሮም ክንከይድ ንኽእል ስለዚ ንዓይ ዝርዳእኒ ናሽናል ሪኮንሲሌሽን ብኸምዚዩ ገሊኡ ናሽናል ሪኮንሲሌሽን ብኸመይ ይርድኦ ነቶም ዝበደሉ ንህዝብሲ ይቕርታ ምግባር ገይሩ ይርዳኣ ምናልባሽ ንሳ ገለኒ እሽተይ ክፋል ናይ ዝዓቢ ናሽናል ሪኮንሲሌሽን ገይረ ኣነ ግን ይጥመታ ምክንያቱ ዓብ ገበን ዝፈጸሙ ሰባት እንተ ኣሸለሊልካዮም ኣብ ታሪኽ ኣብ መወዳእታ ከኣኒ ታሪኽ ኩሉ ግዜ ክወቅሶም ክነብር እንድዩ እንተርኪብ ካሎም ከኣኒ ናብ ሕጊ ከተቕርቦም ክትክእል ኣለካ መምሃሪ ዝኸውን መቕፃዕቲ ከዓ ክወስዱ ክኽእሉለዎም ምክንያቱ ከምኦም ከዓ ካልእ ሰብ ከምኡ ከይጋገ ስለዚ እቲ መቕፃዕቲ ንመምሃሪ ዝኸውን ካልኦት ጽባሕ ንኸይጋገዩ እምበር ሕነ ንምፍዳይ ከም ዘይኮነ ዓይነት መረዳእታ ጌርካ ክትፍጽሞ ኣለካ ስለዚ ንኹሉ ኸ ንዝበደለ ኩሉ ዲኻ ክትቆጽዖ ዘለካ ወታ ኣቃጻጽዓ ግን ይፈላለይ ይቕርታ ከም ዝሓቱ ኣብ ገሊኡ ሃገራት ይቕርታ ይሓትት ኣብ ቅድሚ ሰብ ከይዱ ትማሊ ተጋጌ ይብል ግን ንእሽተይ ጉድለቱ ንእሽተይ እንተ ደኣ ኮይና ህዝቢ ይቕርታ እንተ ደኣ ገይሩሉ ማእሰርቲ ከየጋጠሞ ምስቲ ሕብረተሰብ ተጸንቢሩ ክኸይድ ይግበር እዚ ንባዕሉ ግን ናይ ሳይኮሎጂ መቕጻዕቲ እውን ከቢድ እዩ ዘለዎ ቀሊል ኣይኮነን ስለዚ ኣይተቐጽዐን ማለት ኣይኮነን ናብ ምትፍናን ብዘይ እቱ መንገዲ ነቶም ዝበደሉ ብኸመይ ጌርና ነመሓድሮም ዝብል እውን ሓደ ክፋል ናይቲ ናሽናል ሪኮንሲሌሽን ክኸውን ከም ዘለዎ ግን ይርዳእ ግን መብዛሕተና ናሽናል ሪኮንሲሌሽን ክበሃል ነቶም ዝበደሉ ዕርቂ ምግባር ወይ ድማ ነተን ተፈላለየን ዘለዋ ውድባት ኣብ ሓደ ምጥርናፍ ኣብ ሓደ ምጭፍላ ጌርና ንሪኦ እንተ ደኣ ኮይና ግን ልክዕ ኣይመስለንን ዘተፈላለየ ርእቶታት ክህሉ ባህርያዊ ስለ ዝኾነ ነቲ ዝተፈላለየ ርእቶታት ከኣኒ ናተሓሳስባ ኣብ ሓደ ጠርኒፍና ኩልና ብሓባር ክንሰርሓሉ ንኽእል ባይታ ንምፍጣር ዝኣክል ጥራሕ ገይረ ትርዳእኒ ስለዚ ብኸምኣ እያ ዝርዳኣ ኦኬ ቴንክ ዩ ክቡር ሓ ሞ ማኪያቬሊ ድሕሪኻ ገዳይ ማለት እዩ እንዳተቃወብልኩም ኦፊ ዘሎ ሬድ ማኪያቬሊ ገዳይ ኦኬ ሰላም I hope እስኪ ስማዕ ዘለኹ እየ እሺ ክብረት ያልኩም ቴንክ ዩ ክቡር ዳና ብመጀመርታ ዘይ ሓቂ ዘረባ እንታይ ክብል ከምዝ ብሓወኻ ምክንያቱ ከምቲ ንስኻ ኣብ ኢንተርቪው ዝገበርከዮ ብቪኦኤ ብዙሕ መሶል ነገር ስለዚ ግን ድሓን እንደዚህ ነገር እዚ ሁሉ ተጻዊርካ እዚኻ ዝውናትካ ሓሳብ ስለ ዘቐመጥካ ዝግንካ ፈቱ ኦፊሻሊ ዝኾነ ነገር አይሆፕ ከም ተቆላትና ንምነዮ ከይከውን ተስፋ ገብር ዲመውን መባሓቂ thank you ክብለካ ይደሊ ዝኹሉ ነገር ተጻዊርካ ኣብ ዝመጽኻ እውን ናትካ ፖይንት ኦፍ ቪው ክትብ መኻልካ ካብኡ ወፂለ ነቲ ሕቶይ ክመጽእ ኣብቲ ሎሚ ምሸት ዝኣካዮ ትንተና
ብዙሓት ኣለው ሕቶ ምልክት ቀምጦም ዝቀሰቡኒ ግን ድሓን ከምቲ ኣድሚን ዝበሎ ኣብ ውስናት ነገር ክኸይድ እየ ሓደ ካብቲ ምናልባት ካብ ሓወኻት ዘረቡ ዝነበረ ነገር ሓደ ነፅር ነገር ኣሎ እሱ ከዓ አንሶ አይና እዩ ኖም ከምቲ ንስኻ ተቐምጦ ፅናሕካ ዘይኮነሲ እንታይ ዝብል ነገር ኣሎ ግንባርን ውድብን ነንበይን ምዃኑ ይቐምጥ ከምኡ ስለ ዝኾነ ከዓ ብኡ መሰረት ከም ዝተመስረተ እቲ ቃልሲ እሱ ካበይ የተበርክሲ ከም ዝብል ዘለኹ ካብ ምስ ዳንኮነን ዝገበሮ መጨረሻ ኢንተርቪው ማለት እየ ሕጂ እንታይ ክብል ስለ ዝደለኹ እየ ኣብቲ ተቐምጦ ዝነበርካ ርኢቶ ብዛዕባ ሕጊ ደፍን ግበርን ንበይ ትብሎ ዝነበርካሲ እዚ ምስቲ ፕሪንሲፕል ናይ ሓውኻ ወይ ምስቲ ፕሪንሲፕል ዘይኮነሲ ፕሪንሲፕል ከመን ኣይብሎን ምስቲ ግን ኣራዳድኣ ናይ ሓውኻ ዝገራጨ ዶ ኮይኑ ኣይሰማዓካን كمية ጌርካ ትገልጾ ካልኣይ ማክሮ ፖሊሲ ናይ ህግደፍ ይካትም ግድሓን ኣው ከይከትኩሲ ህግደፍ ስነ ሓሳቡሲ ኣብቲ ኣቀማምጣ ናካ ከም ህዝቢ ኤርትራ ዝውክል ጌርካ ተቐምጦ ጌርካ ስለዚ ህግደፍ ስነ ሓሳቡ ወይ ኣብቲ ቻርተር ናቱ كم تقولون شارترات كت specified تجبر نيركا الشارتر نه كده شارتر نه زبير ترادي شو لازم كم يجري وكون تبلو وزنبر كخر داني أي كعلة أنا خالوت تتعتهم لو بشحت كون ما نسي كرير كون دي قالوا جن بتي نايت أدمين فعل مسألة خيري يمكن حتى نحمل إسكالي تانكيو دقيمة كمسكنا كادلي كله سلامات وان فقط لو شترها متأكد مالتي thank you free بناتي مردعتها غير خبكا سنة حسب ناي هجرف انتايو تبلسكا خجمرة نعي كم زرداني سنة حسب ناي حدا ودب ناي حدا جنبر اتي تشارتر يلو بروجرام political program يلو زوصو نسو قايو سنة حسابو قال سنة حساب الله إلى خردا يتأجمني نسو ناي حاسوتيو وشت بالحريت زقوبرو خال نجار الله انت خوينو تحطو فليت بل تحطو انبر سنة حسابنا هجرة فنتايو انت دايلكاني إذا تشارتر زي كابزي أخوات يقولون تي هجرف معناته كلهم ساتهم توم نزي أزدقوا نعم وكيلهم ما أخلاش ما قل له توم ما أخلاش ما قل ممرحيتهم تي وكيلهم ذهابهم حزبي زي تا ممرحيت هالوا توم جولس توم برينسيبلز هالو توم متكلات هالو توم عنود ناي سرار حيد زغلط هالو سلازي نعي انتي ترداني بسنة تنتنا بساينساو سنة تنتنا خري أخدر لخلقو قال سنة حساب هقدف نيرو إلى نخرد يتأقمني زي ذا سند زي ذا زنبوب كوا سند أب إيدي الله نسات رحياتها سنة حسابهم أوكي سلازي زي تا سنة حساب زي ذا سنة حساب زي أسي قنعت دي أيكونتن إلكا ختقمقم أخدر لخلقا خي انتاي ملك عتاتيخا تقمت اندي تحطو إذا سنة حساب زي ختقمت أخدر لخلقا كم زي أنا يتم هقدفاويان يا يتم تأكيمهم يتم هقدفاويان زوكلهم قبائي توكيلهم بزي أينا نقيد بزي أينا نمرح زي سنة حسابنا إلهم أقميت أما تبغتي إذا سنة حساب زي نهزب خي تتأكم ديا تربح ديا بخمي تقمقم كتب بحال كده اللي خلا هزب سلازي ازدقا هزبي ابتي ناتا مرقا سلازي تساتفه نتمسرح دي خاتقمقم نتوصيت سلازي
نخلتي أخت جمجم تخيليها تمسرح تجمجم تمسرح مس جمجمك تمسرح ديمقراطيا ودونيرو كتبل تخيليها نتمسرح جمجمك ملك عتاتا مصيخا بعلمنا ما أتساتيفهم نا حزب توكلت خو تساتيفهم دو نا حزب توكلت انت زي تساتيفهم ديمقراطياوي ايكونن اتمسرح الكا جن كتقولص تخيليخا وصيتو خ اذا وصيت زي اخ انا بينا نزا وصيت زي اخ انا بينا تمزنا تا وصيت نايتا قساي كم تعمتو يزبلكم مبزحتي غزي جيجو زبلو garbage in garbage out نحزب زي كل سبات انت دعا نديفوما امود اتاقاني نحزب زي وكل سند كتركب تخيليها ግን እዚ ኩሉ ግዜ ሓቂ ይኾናል እዚ ክትግምት ከምኡ ኢልካ ክትሓስብ ባህርያዊው ኩሉ ግዜ ግን ሓቂ ይኾናል ንኣብነት እንደንውሰድ ሕጂ ዲሞክራሲ ናይ ኣሜሪካ ንውሰድ ዲሞክራሲ ናይ ኣሜሪካ ህዝቢ ይመርፅ ህዝቢ ስለዝመረፀ ህዝቢ ዝመረፆ ኩሉ ጽቡቕ እዩ ክትብል ትኽእል መደምደምታ ክትበፅሕ ትኽእል ኣይኮነን እቲ መስርሕ ግን ዲሞክራሲያዊ እዩ ጥራሕካ ክትብል ትኽእል ንኣብነት ህዝቢ መሪፁ ኦባማ ምፅኡ ህዝቢ መሪፁ ትራምፕ አምጪው ህዝብ መሪጹ ቡሽ አምጪው ኩሎም እዚኦም ሰለስቲኦም ግን ክትጥምቶም ክትግምግሞም ክትደለኸለኻ ነቲ ውፅኢት ግን ንበይኑ ክትግምግሞ ትኽእሊኻ ሽዑ እንታይ ትብል ኦባማ ንህዝቢ ዝሓሊ ነይሩ ወይ ንህዝቢ ዝሓሊ ነበረን ትራምፕ እዚ ዓሌታዊ እዩ እዚ ሕማቕ እዩ እዚ ከምዚ እዩ እንዳበልካ ንعኦም ክትግምግሞም ትኽእሊኻ ሕጂ እንታይ ዝብል ዘለኹ ኣነ ናይ ግድነት ኣይኮነን ነቲ መስርሕ ጥራሕ ገምጊምካስ እቲ መስርሕ እንተ ደኣ ዲሞክራሲያዊ ዘይነይሩ እቲ ውፅኢት ኣውቶማቲካሊ ጽቡቕ ኣይኮነን ህዝቢ ኢልካ መደምደምታ ንኽትበፅሕ ግን ጽቡቕ ኣይመስለንን ልክዕ ኣይመስለንን ምክንያቱ እቲ መስርሕ ዲሞክራሲያዊ ኣይነበረን ኢልና ግን ክንረዳእ ንኽእል ንኹሉ ኣሳታፊ ኣይነበረን ኢልና ግን ክንረዳእ ንኽእል ተወከል እውን ኣብዚ ብዙሕ ግዜ ፅሕፈለይ ኣሎ ህዝቢ ተሳተፎን ወይ ተሳተፎን ስለዚ ዲሞክራሲያዊ ነይሩ እቲ መስርሕ እኮ ይበልኩን ኣነ ነታ ውፅኢት ጥራሕ ገምጊመያ እተን ውፅኢት ግን በተን ትሕዝቶአን ኢኻ ትግምግመን እተን ትሕዝቶአን ከኣኒ ዋላ ዞም ሕጂ ዲሞክራሲ ዞም ለውጥ ንብል ዘለና እተን ነቕርበን ዘለና ሕቶታት ኩላን ኣብዚ ኣለዋ ስለዚ እታ ቻርተር ፀገም ኣይነበራን ኢልና ክንርዳእሲ እንታይ ፀገምና የዝብል ዘለኹ ስለዚ ብከምዚ ጌርካ ተረዳእለይ ስለዚ ንዓይ ኣብ መንጎ ስነ ሓሳብን እዛ ሃገራዊ ቻርተር እዚኣን ሓደ ኮይነን ይስምዓኒ ከመይ ጌርካ እታ ኣብ ቻርተር ዘሎ ዘንበብካዮ ነገራት ጽቡቕ ትብል ንዝበልካኒ መብዛሕትኡ ولا زحجي دنب تقاومو خوينا نጭርሖ ዘለና ሕቶታት ኣብኡ መብዛሕትኡ ተመልሽሎ ጉድለት ኣለዎ ዶ خمالا ዘለዎ ኣሎ ዶ ወይ ግን መብዛሕትኡ ግን ሓቂፍሎ ስለዚ ንጠለብ ናይ ህዝቢ ከማልእ ዝኽእል ሰነድ እዩ ኢለን ሓስብ ግን መደምደምታ ንኽበፅሕ ግን የኽእለኒ ጥራሕ ዝብል ዘለኹ ቁም ነገሩ ግን ምጽሓፍ ኣይኮነን እቲ ቁም ነገሩ እቲ ተጻሕፈ ኣባይታ ናይ ምትርጓሚ እዩ حجي زين سلستين كالله ريحة تمسرح ديمقراطي دونيرو توصيت كه قنعن صبقون دونيرو توصيت اورق زرخه ناي بحق تتغبير دو እዚኦም ሰለስቲኦም እንዲ ኻትርኢ ኣብ መወዳእታ እንታይ ኢለ ኣይተተግበረን እንደ ሕዘይ ተተግቢሩ ትርጉም የብሉ ንትጽቡቕ ወረቀት ስለዚ ናቶም ሕማቕ ድልየቶም ብጽቡቕ መጠቕላሊ ወረቀት ገይሮም ሸፊኖም ናብ ህዝቢ ኣቕሪቦሞ ኢሉ ክግምግም ዝኽእልውን ይህሉ ምክንያቱ ነዚ ኣርኢኻ ጥራሕ ክትስዕቦም ትኽእል ኢኻ ኣብ ተግባረ ግን ኣይተተግበረትን እንድሕር ዘይተተግቢሩ እቲ ወረቀት ዝተጻሕፈ ጽቡቕ ነገር ትርጉም የብሉን ኣብ ዝብል መደምደምታ ጥራሕ ይዘብፅሐና እታ ሃይለን ንስኻንሲ ኣብ ገሊኡ ተፈላለኹም ዶ ኣነ ዝተፈላለናሉ ኣርእስቲ ዘሎ ኮይኑ ኣይስምዓንን ተጋጌን ተኮይነ ድሓኒ እረም ኣብ ምስዳን ኮኔል ክዛረብ ክደሎ ከሎ ሃይለ ተመሊሰ ክርኤኒ ኣብ መንጎ መንግስትን ውድብን ኣብ መንጎ መንግስትን ግንባርን ፍልሊ ክህሉ ኣለዎ ግን ይብል ነይሩ ንሱ ኣነ እውን ከምኡ ኣመን ዲሞክራሲ ከዓ ከምኡ እዩ ዝምህረና መንግስትን ውድብን ፖለቲካዊ ሓይልን ክፈላለ ክኽእል ኣለዎ ክልቲኦም እንተ ደኣ ዘይተፈላለዮም ኣኺልዎ መንግስቲ ዝበሃል የለን
ፖለቲካዊ ሓይሊ እዩ እዚ ሕጂ ኣብ ኤርትራ ንሪኦ ዘለና መንግስቲ ኤርትራ ዝበሃል ቴክኒካሊ የለን ኣሎ መንግስቲ ኤርትራ ኣሎ ኢልካ ቴክኒካሊ ክትዛረብ ትኽእል ኢኻ ምክንያቱ መንግስቲ ለኒ ዝብል ገለ ኣለዎ ብሕቡራት ብኢንተርናሽናል ኮሚኒቲ ከም መንግስቲ ይፍለጥ ይኸውን ትሕዝትኡ ክትግምግሞ ክትደለ ከለኻ ግን እቲ ፓርቲ እዩ ፓርቲ መንግስቲ ፓርቲ ኮይኑሉ ዘሎ እዩ ስለዚ መንግስትን ፓርቲን ክፈላለዩ ይግባእ ዶ ግድን ናይ ግድን ክፈላለዩ ኣለዎም ክልቲኦም እንተደኣ ዘይተፈላለዮም ኣብ መወዳእታ ቀፃሊ ዝኾነ ሰላምን ምርግጋእን ክጋጥም ኣይክእልን እዩ እዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ንሪኦ ዘለና እንተደኣ ሪኢኻዮ ተመሳሳልናት እዩ ብዙሕ ንዲሞክራሲ ዝድግፍ ኣባይታ ተፈፂሙ ዶ እወ ብዙሕ ቁጠባዊ ምዕባለ ተራእዩ ዶ ዝገርም ከማን ትብል ኣብ መወዳእታ ግን እቲ ፓርቲን መንግስትን ሓደ ኮይኑ ሓደ ንበይኑ ዓብላሊ ፓርቲ ነይሩ እዚ ከዓ እቲ ህዝቢ ንዘለዓለም ክፃወሮ ኣይክእልን እዩ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ይመፅእ ስለዚ መንግስትን ፓርቲን ተፈላለዮም ነይሮም እንተዝኾኑ ካብ መጀመርትኡ ጀሚሮም ኣብ ኢትዮጵያ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ክጋጥም ኣይምኽኣለን ስለዚ ኣነ ዝተረዳእክዎ ኣብቲ ድሩዕ ምስ ክስቶ ዝገብሮ ዝነበረ ፓርቲን ውድብን ክፈላለ ኣለዎ ኢሉ እዩ ተዛሪቡ ኢለ ዝኣምን ስለዚ ዝተፈላለና ኣይመስለንን ካልእ ዝያዳ መረዳእታ ክትኾነካ ካብ ሜዳ እቱ ምስ በሉ ድሩዕ ንኩለን ናይ ሚኒስትሪ ፋይናንስን ልምዓትን ሓላፊ ኣብ ዝነበረሉ እዋን ናብ ኩለን ሚኒስትሪታት ደብዳቤ ጽሒፉ ኣብ ኩለን ክትረኽቦን ትኽእሉ ኢኹም እታ ደብዳቤ እንታይ እያ ትብል ካብ ሜዳ ዝመጽእ ዝነበረ ንብረት ነይሩ ናይ ህዝብን ናይ ውድብን ንብረት ክንሓዋውስ ከይንፍትን ነንበይኑ ገይሩ ተሰኒዱ ይቀመጥ ኢሉ ኣቐሚጥዋ እዚኣ ኣብ መንጎ ድርዕን ኢሳያስን ዝፈጠረት ፀገም ዓባይ ነይራ እዚኣ ገና ኣብ 1991 የዛረብ ዘለኹ ስለዚ መንግስትን ውድብን ክፈላለ ኣለዎ መንግስቲ ናይ ህዝቢ እዩ ውድብ ከዓ ናይቶም ኣባላት ጥራሕ እዮም ስለዚ እዚኣ ዓባይ ፕሪንሲፕል እያ ኣብ ዲሞክራሲ ኣገዳሲ ተኣምር እያ ስለዚ ድርዕ እውን ከምኣይ ዝብል ዝነበረ ኮይኑ ስማዓኒ ኣነ እውን ንዓኣ ዝድግፍ ስለዚ ኣነን ድርዕን ኣብዚኣ ነጥቢ እዚኣ ዝተፈላለና ኮይኑ ይስማዓነን ዘይተረዳእኩ እንተሎ ዝሓን ደጊምካ ኣረዳእኒ ኦኬ ሪጋ ተዘይተጋጊ ድሕሪ ማከበሊ ገዳይ እዩ ነይሩ ገዳይ እዚ ድሕሪ ገዳይ ከዓ ኖሃ ድሕሪ ኖሃ ከዓ ጆኬር እዩ ኣለኹም ዲኹም let me see ኦኬ ጆኬር ውሰዳ ጆኬር ክቡር ሓው ጆኬር ውሰዳ ኦኬ ጆኬር ኣለኻ ዶ ጆኬር ኣለኻ ዶ ኦኬ ጆኬር የለን ኖሃ የለኻን ኦኬ ኖሃ ከልግሰልካ ኖሃ ኦኬ ኦኬ ኖሃ ናቱ ኖሃ ውሰድ አሚን መን ይኻትብሎ ኖሃ ይኮነን ኤክስሬይ ድሕሪ ናቱ ጆኬር የለን መስለኒ ኤክስሬይ ድሕሪ ናቱ ዳንኤል ማነስ ከብርሃም ደደኹ ጽቡቕ ፈቃድኩም ትኾይኑ ነቲ ሕተይ ናይ መጨረሽታ ኦኬ go ahead ናይዲ go ahead ኢልካኒ ዳንኤል እሺ thank you ምክንያቱ thank you ናይ ባዕከ የመስክን እንደኸ ጽሕፍ ጸኒሐ ምክንያቱ እንታይ ኣኸበ ደደ አንተ ወይሲ ኣብቲ ድዛረበ ዝነበርኩ ኣብቲ ኣብ ናይ ሓውኻ ድዛረበ ዝነበርኩ ሰንጋል ሓውና እቲ ዝነበርኩ አይናዩ ኣብቲ ድሩዕ ድዛረበ ምስ ደንከለን ዝብሎ እንታይ ሓደ ንጹር ነገር ነይሩ እንሱ ብናቱ ኣዘራርባ እቲ ግንባርን እቲ ውድብን ንጹር ገይሩ ይዘቕምጦ ኣብዚ ሕጂ ለማዓንቲ ክቲ ገልጸልና ዘምስኻ ከዓ ህግደፍን ህዝባዊ ግንባርን ነንበይን ምዃኑ ድሓር ከዓ ህግደፉን ብመጸሩ ናቱ ዲሞክራሲያዊ ዝኾነ ባህሊ ከም ዝነበሩ ተቐምጥ ነርካ ስለዚ ሕጂ ሲ ኣነ ከዓ እንታይ ይብል ኣለኹ ዋ እንድሕር ከምኡ ኮይኑ ሲ
مستي أتحساسبا معناته أتي ودب كبرن كله وجنبار كبرن كله درو ناتو سبيسيفيك نيرو ودبون مفترقو كم مجمرتو خزارة من كله ناتو برينسيبل يقمتني سلازي حجسي تقرأت أولي كونن زبلان نزلة هاو ترديكا خون تي حتوي زي أتحطوي اسكي أبغزي برتاو قالشي ديو تي حتو أبغزي برتاو قالشي تي جنبار نبلو زنبرنا تي بملو تقدر يزحقفيو تحنت خانين تي مستيراو سلفي زملكت زنبري نو برنسيبل ولا دحري تسعة دما نغير كمت نسخا قدمكا ون كباينر على تفطو تي تودب زفطرو حوخاي حوخاها كزارب كله انتاي زبل جنبارن ودبن نندباين مخانو يغمطو يزاربي ابتنا ازراربا انتاي تبلالخا هجدفن هزبان قبار نندويتو حجي انا ننبينو ايكونن يخاطب زلها سلازي حجي انا ازي كرد ان ديك على زلو نتو حوخان بعلو خمان اتي جنبارن ودبن ننبينو مخانو سلازي امن ساعتو خمزة اخلي اتي جنبار نا ودب كبكم زلو يامن يرو كم ابن خون سلازي كعلى خا اب 8 ساعتن دي 9 زي تغاغي اخيوا غيرم تي نايتي جنبار نايت ان ايم نايتي ودب نايتي جنبار نايتي سلف زبال ازراربا مالتي اخيوا تجيو እዚ ነገር እዚ ስጉል ተخوሰት ከም ዘለዎ ተሓታቲና ተዘራሪባ ኣብ መጨረሻው ግን كون كم زي بتعمي زي قنوع نجار كم زلوا سلزتردو أما ترشتو باي ماجوريتي كم وخلو خمس قصة تجيرو أو بزت تغير حجي مستينات كا كتبنا زم سخانة جرسي تذكرت أودي كونن أنا توسي بعلو حوخا خمان تي تا جوجلي تا بعلو زفترة ساعته 5 أخذ عند أمانسي كم يمثل لك زيتي ناتي حتى يغني لي بقى حجة تردياتني تا حتى حجة تردياتني أب جزء هزبا وجنباري خاطر أتوزلها أب جزء برتاو قالشي خاطر أتوزلها أب جزء برتاو قالشي تجنبارن تحسلفن زبحلان يران نعاني زقلت نيرو إذا كل زبالك حقها خلق علىها أو صمامعي نايلوم مقلت إيجن بزعبا أبتبرتها وألف زنبرة وانا يكون كن زارب زرلخو أبشحنت كابتشحنت شعتميت تسعان 4 ندحر هقدف تباهيلا مستمسرتت نزلو جيزي خسع زلو معلتي يتزاريبه سلازي حجة تردي اكالخو اتزبالكايو لكعيو كوم إليو درع أنا جن بزعبو يخون كن زارب زرلخو أنا زارب زرلخو دحري شحنت شعتميت 9 4 نبدحري نزرل اوان اذا هاجرو تشارتر 9 4 تصحيفه صديقه سلازي بدحري زرل اوان كاني حبت سلفت بحال كم زنبرت كسعلو ما يفلطني انا كتنبر تخيل تخون على ديلان ككاتعنا يخيل تخون جن بدحريو اذا هقدفت بحال يا زلا إلا إنا نفلت بوقعي سلازي اب دحري 9 4 تحب سلفون قصيلا وي بخال عينت ملكع خوينا تسريعه مصايا سلازي بدحريو جنبارن سلف نيرو زبل سب انتلو كمهار فقادنيا كسمعو فقادنيا غانغ ابز غبرلو ተወዳዲቦም ጉጅለ ፈጺሞም ነተስፋ ውጽዓት ዝመጻዩ ከም ዘለው ይርዳእኒ ብውድብ መልክዕ ተጠርኒፎም አለው ንዝብል ግን ዝያዳ ሓበሬታታት የድሊ ኣይበጻሕኮን ስለዚ ነዚ ዝፈልጥ እንተሎ መሃር ከነቲ መስኪንካ ኣኽቢርካ ዘመለስካለይ
كما يزي حبريتا مشالو بناي زركا زرباون كون خيليو بدحري 94 95 بأخابس مرة وصيلكا سياس تا حبت السلفي وديقة زبلو بدحري وبن حبت السلفي كم استمسرت تبل زربا ويكم عينت زأمنوا أكلات انت أب كم عينت حبرتا انتاي رئيتوها انتاي مسلكا ناتكا رئيتو حقنا تلودو ولا سي سألك خب حق زر حق نجديو ويس ملسي يسياس كم يجبرني لك تحسب موناتوسي أبسمنا نشعتن تسعة تودب نبج ويتا جنبار ويتا تودب نبج جنبار كأتخم زلوا حوها كم عينت حسب غريبو نيرو قدمون بدحريو تنجرتي كوننت خجبر الزمتعه مكنياتو تيم نايتام ودبات ابالات ابشجر كم زنبرو وي من ابشجر ديكونسي كاب قيد بتغنت زتلع على نجراتون يرأس لزنبر حجي زنجازي كفوس كم زلو بزحت ابالات نايتا حنت ودب منتو كم زنبرو يزاربي سلازي حجي كاوتو مركسو زنغازي خونكم زلو يمنيرمو حجي زنغازي ابتوانتي كم استاخاخبو جن بسمانان تعتني يزبل درو مدحريو انتاي كم زقنا يزنم دحر ناصنت مسمصه ناصنت مسمصه ابستوسن اوان كابسمرا وصيلكا تا ودب تا سلفي كم زيلا announcement زجبرلو وان على إسياس بدحريو تا نعوت مثل سلفي كم زفترة يزدرب موحجي إزسي كما يوتي ناتكا point of view أبزنا كرزي thank you صبوق أبزي فلطو انت تزاربكو خيقاقي زفلطو ولا حنتي يبلين كم سبي سميعي نتسمع هو ورقن بخمي يردع دحري 94 إساس قال حبت سلفي غيرو دو نتبل سلفي تبل ترجمة ده سلفي تبل ترجمة قرب كسيت جبركا كم تقدم أب كان مسمانيان شوعتن زنبرت أب هزوا جنبار سلفي كم عين السلفي على إلى حجة حسبن مغناطات شعو زنبرت سلفي خم سلفي قال حبيرم زوسنولو حبيرم سرحلو حبيرم زما خيلو قال زنبر خوينو سمعني كاب تقول له حبريتات زلني اذا بدحريو كلهم توم ديكتاتور سنبلوم اب ريفولوشن زكايدو ناي تشاينان توسيتكا ماوسي مجمرتا مستم بوليت بيرو مستم سلفناتو حبيري يسرح نيرو اندحر سمع اندحر تاريخ هلكا خوينو سبيت كمان كمرعو مزدليسي نتم بوليت بيرو حاتيتوم تم بوليت بيرو بفصوم اذا مسخا زلا سبيتي 4 دق زولت كالا ايتغطفانيخا ازيا غنا حداش زمصت تغاداليت صبقت تكون امبر نعخاشم كان غليخان اي صبقونيو اي تغبرني خايلوم كمان كلكيلو مونيروم كسع خنديو نماو امود اتا لمينوم امبعر وساني خو غبر خدالي خلو انتاي دمو مون بعركس ورابعيت سبيتي ازيا تا سبيتون ولاد نيرو ما يزبل زلكم زخونه خوينو انتاي لمو امود اتا امبعر دحنت مرعوا اب زخونه سلطان كن ن30 عمت زخونه سلطان كتبا اب سلطان كتوص يبلان ناب حزب تقرب كلخا حيسكا تقرب يبلكان يلمو حرايدو تسمميعو مغناتو كلهم زوم ديكتاتورز ابت مجمرتا اون كسع حيلهم زدلدلو كسع غانغا اب غيروم نتوم زفرحوم سبات زطفو تماساسيلهم كخوديوم زدليونا مبالي سلازي اب تشاينا سلف دونيران تدالكن ونيرا ابت مجمرتا اون ماوغن حيل اندادلدله غانغا اب زغبرو سبات زقوتلو سبات اندادلدله كم حلاف مطن انداخده نعوم حدا بحدا انداچرسو مسكدغن اموداتا غبارن حداغن كوينو
ዲክቴተር ናብ ዲክቴተር ናብ ምልክ ተለዊጡ ኣብ መወዳእታ ንሰበይቱ ከዓኒ ዝሓለብ ዝዓበየ ሽመት ክህባ ጀሚሩ ከምቲ ንሶም ዝበልዎ 30 ዓመት ከይፀንሐ ዝዓበየ ስልጣን ክህባ ጀሚሩ ሕጂ እንታይ ክብል ዝፍትን ዘለኹ ካብ ብድሕሪኡ ዘሎ እዋን ከመይ ነይሩ ኣብ ውሽጢ ሰልፊ ካልእ ሰልፊ ነይሩ ዶ እንተዳልካኒ ናይ ቻይና ሞ ኣብነት ንውሰድ ሰይቲ ቻይና እቶም ዘጋንግ ኦፎር ተባሂሎም ዝፅውዑ ንዕኦም ሒዛ ነቶም ዝቃወምዎም ዝፈርሕዎም ጽባሕንኮ ከም ድላይና ንኽንገብር ኣይክፈቅድልናን እዮም ንዝብልዎም ባህላዊ ሰውራ ብዝብል ሽም ንኩሎም ንመብዛሕትኦም ነቶም ፖሊስ ቢሮ ኣባላት ዝነበሩ ከይተረፈ ንሳ ምስቶም ጋንግ ኦፎር ኮይና 4 ዝኣባላታ ነቲ ባህላዊ ሰውራ ከተካይድ ብዝብል ንኩሎም ጨፍጭፎም ወዲኦሞም ስለዚ እንተ ዳሪኢኻ እዚ ኣሽዑቶም ጋንግ ኦፎር ሰልፊ ድዮም ነይሮም ተዳልካኒ ሰልፊ ነበሩን ግን ከም ተኣዘዝትን ተለኣኣኽትን ናይ ማው ነይሮም ኢለ ግን ክገልጾም ይኽእል ሕጂ ኸ እንታይ ክብል ደልየ ዘለኹ ኢሳያስ ድሕሪ 94 ወይ ድሕሪ 97 ብሕልፊ ኣብ 1987 ድሕሪ ካልኣይ ውድባዊ ጉባኤ ጠቕሊሉ ነቲ ሰልፊ ሓላፊ ኣብ ዝኾነሉ ሰዓት ጠቕሊሉ ነቲ ስልጣን ንበይኑ ኣብ ዝባሓተሉ ሰዓት እታ ሰልፊ ኣዳኺምዋ ምክንያቱ ክትቋጻጸሮውን ስለ ዘይደሊ ከምኡ እንዳበለ መጺኡ እዛ ሰልፊ የላን ምስ በለ ብድሕሪኡ ግን ካልእ ሰልፊ ምፍጣር ዘድልዮ ኮይኑ ግን ንዓይ ኣይስምዓነን እንታይ ዝብል ዘለኹ የለን ኣይነበረን ኣይኮንኩን ዝብል ዘለኹ ኣይፈልጥን እየ ዝብል ዘለኹ ግን ኣየድልዮን እዩ ንዓይ እንታይ ይርዳእኒ ኣየድልዮን እዩ ብድሕሪኡ ተለኣኽቲ ጥራሕ ኣኽላባት እዮም ዘድልይዎ ተለኣኽቲ ኣኽላባት ዝተኣከቡ ግሩፕ ገይሮም እስኻ ነዚኦም ኣጥፍእ እስኻ ዝልእኾም ጥራሕ ምሻለካ ምስኡ ኮፍ ኢሎም ዝዝትዩ ዘይኮነሲ ጉጅለታት ብዙሓት ክኾና ክእላየን ሓንቲ ዓባይ ጉጅለ እውን ኣብ ንኣሽቱ ጉጅለታት መቃቂሉ ከዋፍራ ይኽእል እዩ እንደዋፈሮም ጥራሕ ዝነኽሱ ኣኽላባት ግን ክህልዎ ይኽእሉ እዮም ሰብ ዘይፈልጦም ካልኦት ሰበ ስልጣን ዘይፈልጥዎም እታ ህግደፍ ትበሃል ዘላ እውን ዘይትፈልጦም ናቱ ናይ በይኑ ጉጅለታት ገይሩ ይንቀሳቀስ ምዃኑ ግን ይግምት ዋላ ሙሉእ መረዳእታ እንተዘይብለይ እቲ ብፎሮስ ተዘርበ ሰሚዐዮ ነይረ ብዙሕ ሓደን ክልተን ኣላጊበ ከምኡ ዓይነት ከም ዘሎ ግን ክርዳእ ክኢለ ካብዚኣ ንላዕሊ ዘይፈልጣ ክምስክር ስለ ዘይክእል ብከምኣ ገይረ ክዓፅዋ